اے کوئی زیادہ وقت، زیادہ ٹائم زیادہ وقت نہیں ہونا خطبے دا، جمعے والے ݙیہاڑے کوئی لمبا موضوع، کوئی حال احوال نہیں ہونا، صرف چند منٹ دی حاضری ہونی ہے۔ ہݨ وی تقریباً کوئی 10، 15 منٹ رہ ڳئے۔ دعا ہے اللہ تعالیٰ آوݨ والے دی حاضری اپݨی بارگاہ قبول فرماوے۔ اللہ تعالیٰ سوہݨے قرآن مجید دے وچ، علاقے والے اپݨا فکر قبر کوں یاد کرو۔ کوئی پتہ کائنی، ٹائم وقت مقرر ہے۔ دور کنوں ݙو بندے آ ڳئے، ہک سوڑک ٻیلے کنوں، ٻیا وستی فراش کنوں۔ اے محبت دی ڳالھ ہے، جینکوں اللہ جلدی گھن آوے، سوہݨا جمعہ ہے۔ اور مفتی اعظم پاکستان حضرت علامہ مفتی منیب الرحمن، آپ دا ہک اہل محبوب تے غلام عشاق، اہل ایمان کوں ہک خاص آپ دا اعلان وی عرض کرݨے، لیکن بعد وچ انشاءاللہ، کیونکہ سارے جتنا مفتیان حضرات ہن، سارے انہیں کوں تسلیم کرن، انہیں دے کافی خدمات ہن۔ سبحان اللہ۔ اور بڑے غیرت مند اور غیور اور نڈر، اللہ اور اللہ دا رسول، اسلام، قرآن، اور قرآن دے اندر وی ایہو ہے جو وݙا عالم مفتی بندہ اوہو ہوندے جینکوں اللہ دا ہر ٹائم خوف ہووے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تاں آپ دے اندر اے چیزاں موجود ہن، وافر اللہ تعالیٰ آپ کوں عطا فرمائے۔ آپ دا جیڑھا پیغام ہے انٹرنیٹ تے، او وی جیڑھلے آپ حضرات آویسو آخر وچ عرض کرݨے۔ ہوں کنوں پہلے اے ضرور عرض کریندوں، اللہ تعالیٰ جنہیں کل عید پڑھی ہے، اللہ انہیں دی عید دی نماز قبول فرماوے، عید الفطر۔ علماء جیڑھے غیور ہن اور اپݨی جان دی پرواہ نہیں کریندے، او کہیں کنوں، میں پہلے عرض کیتے، سوا اللہ، اللہ دا رسول، اسلام کوں جیڑھے منݨ والے ہن، حضرت حسین دی پیروی کرݨ والے ہن، اتباع کرݨ والے ہن، او آہدن ساکوں جان دی ضرورت نہیں، آمنہ دے لال دی تے اسلام دی ضرورت ہے۔ جیویں جیویں اسلام انہیں کوں اکھیندے امدا، او اپݨی گردن نویندے۔ سبحان اللہ۔ اور عرض کریسے، جہان دنیا بچہ وی انہیں علماء تے اولیاء دے صدقے کھڑے۔ اے بعض ڳالھیں پہلے مختصر عرض کرینداں۔ اڄ دوست جیڑھے ساݙے غیور اور پکے عاشق رسول ہن، انہیں اڄ عید پڑھی ہے۔ انہیں آکھیا، اساں کہیں کوں رکیندے نسے، ہر کوئی جمعرات پڑھے، پر فرمایا، حضور دے فرمان کوں ݙیکھ تے پڑھے۔ سرکار فرمائے، حدیث اچ آئے، جے توڑی تساں چندر نہ ݙیکھو، فرمایا، تہاݙا حق نہیں جو تساں عید کرو۔ 29 دا چندر ݙیکھو، نظر ونڄے تاں فرمایا، اللہ دی مرضی، تہاکوں 29 دا ثواب نہ ݙیسے، سارے رمضان دا ثواب ݙیسے، اونہی مرضی، چندر ݙیکھݨ لازم ہے۔ سبحان اللہ۔ اور جتنا علماء ساݙے غیور ہن، انہیں آکھیا اساں حکمران کوں، حکومت کوں، انہیں دی ایں ڳالھ کوں تسلیم کریندوں جو اساں ملک کوں ودھاوݨ آلے ہیسے، ملک دے وچ انتشار پھیلاوݨ آلے کائنی۔ اور فقیر دی وی دعا ہے، اللہ تعالیٰ ساݙے ملک پاکستان دی سرحدیں دی وی خیر فرماوے۔ بندہ تھیا، اگر کہیں کنوں کوئی غلطی تھی ویندی ہے، پر اساکوں حیا تے غیرت کرݨی چاہیدی ہے جو دین دی اتنا وݙی غلطی اساں نہ کروں۔ بے شک۔ محبوب کریم رؤف الرحیم امام الانبیاء، فقیر نے جتنا شہادتاں ہن، سارے انٹرنیٹ تے ݙٹھے نے۔ انہیں بعد جیڑھا انہیں فیصلہ کیتے، او فیصلے دے اندر جیڑھے خاص بندے ہن، ہک مفتی یاسین ظفر ہا، انہیں آکھیا کوئی پکی شہادت کائنی آئی، پر جیڑھا موجودہ چیئرمین ہے رؤیت ہلال کمیٹی دا، او آکھے کائنا، سعودی عرب تھی ڳئی ہے تاں اساں وی کرݨی ہے۔ پتہ لڳدے اساں اے چیلنج کریندوں، اساں کہیں مفتی کوں نسے منیندے، مفتی ہوں کوں منیسوں جیڑھا ساݙے محبوب کوں منیسے۔ سبحان اللہ۔ اے ڳالھ اتھائیں کھڑا تے ایندا خلاصہ جواب اچ اپݨے طرفوں نہیں، جیڑھے ساݙے علماء حضرت قبلہ مفتی اعظم پاکستان حضرت منیب الرحمن، مفتی منیب صاحب جیڑھا حکم تے اعلان کیتے، او آخر اچ عرض کریسوں، اللہ تعالیٰ دی بارگاہ اچ دعا ہے، عوام ہوون تے بھاویں حکمران ہوون، اللہ تعالیٰ اسلام، قرآن تے محبوب دے فرمان کوں منݨ دی ہر کہیں کوں رب سئیں توفیق عطا فرماوے۔ آمین، آمین۔ ایندا جواب بعد اچ عرض کریسوں، ایں کنوں ہک پہلے حوالہ، اے سوہݨی عید، اڄ اگر ݙٹھا ونڄے، اگر چندر اکھیں نال تے کوئی خوردبین نال، دوربین نال، کہیں آلے نال نہیں ݙٹھا ڳیا، تاں ولا تاں کم علماء حقا حق ہن۔ اگر ݙٹھا ڳئے تاں واللہ اعلم، اگر ݙٹھا ڳئے تاں ول ٹھیک ہے، نی ݙٹھا ڳیا تاں ول ٹھیک کائنی۔ اگر ݙٹھا ڳئے، تسلیم کیتا ڳئے جو 16 شوال المکرم دا چندر نظر آ ڳئے جمعہ رات آلے ݙیہاڑے، تاں ول سبحان اللہ، کیا ہی خوب ہے۔ اگر نظر نہیں آیا تے اڄ اگر علماء جیڑھے آہدن نظر نہیں آیا تے کل کائنا ہئی، اڄ ہوݨی چاہیدی ہے۔ ول میں تہاکوں عرض کرینداں جو اڄ وی عید دا ݙیہاڑا ہے، کیونکہ آمنہ دے لال فرمائے، الجمعۃ عید للمؤمنین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تسلیم کرݨا پوسے جیڑھی یوم الفطر، جیڑھی عید الفطر ہے نا، اوندا مقام گھٹ ہے، او واجب ہے، جیڑھا جمعہ ہے فرض عین ہے۔ مومناں دیاں خوشیاں، عید الفطر ہووے، عید الاضحیٰ ہووے، مومنو خوشیاں مناؤ۔ رب سئیں تہاکوں خوشیاں وی ݙتیاں تے اسلام دین دی شان وی ݙیکھو۔ جݙݨ اے عیداں آمدن، جمعے آلی عید ہووے تے بھاویں مٹھی عید رمضان آلی ہووے تے بھاویں قربانی آلی عید الاضحیٰ ہووے، رب سئیں فرمیندے نال خوشیاں وی مناؤ، جیڑھے پہلے آلے گناہ ہن توبہ فرماؤ، میں رب کنوں جنت دی ٹکٹ وی عطا گھنو۔ اللہ۔ عطیہ تہاکوں ݙیندا پیا ٹکٹ دا۔ سند ݙیندا پیا، تہاکوں جنت دا داخلہ ݙیندا پیا، جہنم کنوں تہاکوں خارج کریندا پیا۔ دین دی شان تاں ݙیکھو، خوشیاں وی نال تے نال خوشخبریاں وی نال۔ واہ میݙا دین، تہاݙا ایمان آلے دا اسلام اور حضور دے دین دی کیا شان ہے۔ رب خوشیاں وی ݙیندے تے پچھلے گناہ وی معاف فرمائے۔ عید دا ݙیہاڑا سری لنکا اور کافی علاقے چ، انڈونیشیا، بنگلہ دیش، اتھاں اڄ عید تھئی ہے۔ اور علامہ قبلہ محمد آصف جلالی ڈاکٹر صاحب دامت برکاتہم العالیہ، آپ وی اڄ عید پڑھائی۔ آپ کنوں کہیں پچھیا ہے سئیں عید تاں کل ہئی؟ فرمایا اساں کہیں کوں رکے نہیں سے، جنہیں کل پڑھی ہے اللہ انہیں دی وی قبول فرماوے، تے جیڑھے اڄ پڑھدے پن اڄ آلی قبول فرماوے۔ فرمایا کل جنہیں پڑھی ہے انہیں لوکیں دے آکھے تے پڑھی ہے، اساں آمنہ دے لال دے آکھے تے پڑھدے پن۔ سبحان اللہ۔ زمین اسمان دا فرق ہے۔ مولوی آہدے اساں حضور دے آکھے تے پڑھدے پئے سے، تے اساں جیڑھے پڑھی ٻیٹھے سے، ہک کمیٹی دے آکھے تے، چیئرمین صاحب دے آکھے تے۔ میں آہدا اگر ٹھیک ہے تاں ول ثواب ہے، نہ تاں پورے جہان دا حکومت دے وی تے جیڑھا چیئرمین بݨیا ٻیٹھا کمیٹی دا، اوندے سر تے ثواب نہیں، بلکہ تساں ہر کوئی تسلیم کریسے، جیڑھا اتنا وݙا کم کرے، ثواب کوں گھٹاوے، رب سئیں ول ثواب نہ ݙیسے، جݙݨ ایں جہان کنوں ویسے، رب ایں شے دا عذاب ݙیسے۔ بے شک، بے شک۔ موضوع بڑا طویل ہے، کافی طویل ہے۔ میں مختصر، کیونکہ جمعۃ المبارک دا خطبہ ہے، دوستیں سوال کیتے تے جیڑھے جواب انٹرنیٹ تے آئے کھڑن، فقیر پڑھے تقریباً کوئی 70، 80 ہے۔ میں انہیں 70، 80 دے وچوں جیڑھا وچ خلاصہ جواب ہے، او عرض کریندا ٻیٹھاں، میں آپ نہیں الیندا ٻیٹھاں۔ جیڑھا کجھ انٹرنیٹ تے موجود ہے، لکھیا کھڑے یا انہیں الائے، اتھاں پھر جواب، اوہے جواب ݙیندا ٻیٹھاں۔ محبوب کریم رؤوف الرحیم امام الانبیاء حضرت سیدنا عمر بن عبدالعزیز رحمۃ اللہ تعالی علیہ۔ ہک حوالہ اے عرض کرینوں، ول جواب عرض کرینوں جو ساݙے مفتی اعظم دا کیا حکم ہے، او جݙے کٹھے تھی ویسو۔ علماء دا اور خطیب دا حق ہے جو او سچ الاوے، اڳوں جیڑھا عمل فرماوے سدھا جنت جاوے، جیڑھا نہ عمل فرماوے او ڄاݨے تے اللہ دا رسول ڄاݨے۔ اوندی قبر آوسے سرائیکی آہدن، قبراں آوسن تے خبراں پوسن۔ محبوب کریم رؤوف الرحیم امام الانبیاء احمد مجتبیٰ حضور دا غلام، حوالہ سݨو بالکل مختصر۔ عبدالعزیز بن عمر یا عمر بن عبدالعزیز، اے ݙوہی حوالے۔ آپ اپݨے گھر ڳن، عید دا ݙیہاڑا ہے، ٻچیاں آپ دیاں دھیریں شہزادیاں کٹھیاں تھی ڳن، سوہݨے دے اپݨے والد کریم دے قدم چمے نے، ہتھ چمے نے، ہتھ چمݨ کنوں بعد آہدن، سوہݨا والد کریم، کل عید ہے، توں بادشاہ ہئیں، ساݙے کپڑے سال تھی ڳئے پراݨے، او وی سستے گھدے ہانی، کجھ پھٹے ودن، اساں ٹاکیاں لئی ودے سے، تھڳڑیاں لئی ودوں، مہربانی کر ابا، کل عید ہے، ساکوں کوئی جوڑے گھنوا ݙے۔ سہیلیاں، لوکیں دیاں، علاقے دیاں سہیلیاں ساݙیاں عورتاں ݙیکھݨ آسن، آکھسن بادشاہ دیاں دھیریں ہن، کپڑے کوں ٹاکیاں لئی ودن، عید دا ݙیہاڑا ہے، متاں ساݙا دل ترٹ ونڄے۔ تہاݙا فرمان ہے، آمنہ دے لال دا فرمان۔ پر کہیں دے دل کوں نہ تروڑو۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ اللہ سئیں فرمیندے، نہ میں اسمان اچ آ سڳدا، میں نہ عرش تے، نہ فرمایا پوری کائنات دے 14 طبقے اچ، میں ایں کنوں وݙا۔ فرمایا میری شان اچی ہے، میں کتھائیں نہیں سما سڳدا۔ پر فرمایا جیڑھا میرے محبوب دا عاشق، میرا پروانہ بندہ میرے نال محبت کرے، میں اتنا وݙا جو میں کتھائیں نہیں آ سڳدا، پر پروانہ محبت کرے تاں میں اوندے سینے اچ آ وینداں، اوندے دل اچ آ وینداں۔ تے میݙا موضوع کائنی، میں عرض کراں ہا جو تساں آکھسو کیویں آ ویندے، تے ولا جیڑھا آکھے جو کیویں آ ویندے، ایں ڳالھ تے تبصرہ کرے، کیونکہ اے ڳالھ ریکارڈ تھیندی پئی ہے، محفوظ تھیندی پئی ہے۔ آکھے کیویں آ سڳدے؟ میں آکھساں مطالعہ چا کر، میݙا موضوع کائنی، ٹائم مختصر ہے، ٹائم نماز دا، جمعۃ المبارک دا تھیوݨ آلا ہے۔ توں مطالعہ چا کر۔ حضرت سیدنا موسیٰ کلیم اللہ سئیں فرمیندن، اپݨی زوجہ تے اپݨی ہک نوکراݨی نال ویندے پن۔ آپ فرمیندن، اساں پہاڑیں دے دامن اچ کوہ طور کنوں کجھ فاصلے تے ویندے پئے سے، تے کوہ طور تے درخت کھڑے تے یا سارا چمکدا کھڑے۔ انہاں مطالعہ چا کر، میں نال عرض کیتی ونڄاں، متاں ولدے کوں نہ لبھے۔ آپ فرمیندن، میں جیلے دور کنوں درخت کوں ݙٹھم تے اودوں سردی ہئی، گھر آلے آکھیا، او سوہݨا مہربانی کر۔ گھر آلے آکھے، سوہݨا مہربانی کر، سردی ہے ݙاڈھی، کتھاؤں بھا گھن آ، لکڑی کٹھا کریندے سے، بھا ٻالوں، سیہ لہوں، اساں لکڑی جمع کریندوں، تساں ونڄو کتھاؤں پھر بھا گھن آؤ۔ آپ فرمایا، میݙے کنے ٻیا تاں کوئی ماچس، کوئی لائٹر ہے جیڑھے جدید ہن ہݨ، کوئی اجہی شے کائنی، پر تساں اتھائیں ٻہو، میں سامݨے ݙیہداں جیڑھا اے پہاڑ کھڑے، اتھاں پھر بھا نظردی پئی۔ إني آنست نارا۔ میں ݙیہدا پیاں جو نار نظردی پئی ہے۔ میں اتھوں چا تے آ وینداں۔ جیلے ڳئے سامݨے تے کھڑ ڳن تلے، کوہ طور تے ݙیہدے کھڑن۔ اوئے سوہݨا کوہ طورا، میں تاں بھا چاوݨ آیاں تے کوئی انگارہ نہیں ڈھاندا پیا۔ منڈھ کنوں گھن تے اتنا وݙا درخت رب چا بݨایا تے حضرت موسیٰ کلیم اللہ کوں نظارہ چا ݙکھایا جو اتنا ٻلدا تاں کھڑے تے انگارہ نہیں ڈھاندا، پر جیڑھا ٻور کھڑے او وی نہیں سڑدا، جیڑھا پھل کھڑے او وی نہیں جلدا۔ وضاحت کریندا پیاں جو مطلب کوئی دین کنوں، قرآن حدیث کنوں، سیرت دے کتابیں کنوں، کرامات کنوں، معجزات کنوں دور ہووے تے ایویں ٻہہ تے آکھے محنت ہی نہ کراں تے کتھاں ڳالھ کھڑی ہے، ڳالھ تاں کھڑی ہے، خود قرآن اچ کھڑی۔ اللہ سئیں فرمایا، او توں سمجھی کھڑی بھا ہے، اے بھا کائنی، جیکوں سجدے ݙیویں او خود خدا ہے۔ سبحان اللہ۔ إني أنا الله رب العالمين۔ سبحان اللہ۔ ٹھردے ٻیٹھن ہن تاں تھوڑے، روزے شوزے رکھے نے رہ ڳئے ساݙے علاقے آلے۔ تھکے پن، اݙوں نہر آئی ودی ہے، اݙوں مشینری ٹریکٹر ہی ڈھیر تھی ڳئے، جتھاں ݙو ہن 20 تھی ڳئے۔ ٹھپی کھڑن پہلے۔ نماز دا پتہ کائنی، پوٹھے کڈھواوݨن، ترے ترے ہل مرواوݨن تے جلدی رہواوݨن، نہر جو آئی ودی ہے، پیسے بچاوݨ۔ کے توڑی حرص مریسو، کئی آئے مار مار تے ڳئے، آخری ݙیہاڑے توڑی حرص مرینوں، ول جو جݙݨ ایں جہان کنوں وینوں تے پچھوں مݙی ڈھیر کٹھی کرینوں، حالی قبر توڑی نی پڄیندے، پچھوں لڑائی پئے ویندی، او آہدے اے پاسا تے اے زمین تے فلاݨا جانور سوہݨا میݙا تے او بس تیݙا۔ غیرت کرو، حیا کرو، جے تک آواز ویندا پئے، مہربانی کرو، کجھ آپݨی بݨو، کہیں ٻئے نال وفا نہیں کر سڳدے، بڑا جدید دور ہے، اوکھا دور ہے، آپݨے نال تاں وفا کرو۔ مسئلہ حل تھی ڳیا۔ اللہ سئیں فرمایا، یا موسیٰ انی انا اللہ۔ جی کوں سجدے ݙینی، یکا اللہ اللہ کرینی، اوہو ہاں۔ اے تیکوں ݙسیندا پیاں، اگر میں درخت اچ آ سڳداں، قیامت تک رب سئیں فرمیندن، اے مسئلہ حل کریندا پیاں، آپݨے محبوب دے غلام دے سینے دے وچ وی سما سبحان اللہ۔ اللہ دے سئیں، دیر تھی ڳئی ہے نماز کوں۔ شہری لوگ پڑھے لکھے لوگ ہوندن، ٹائم تے آندن۔ الاوݨ دی چس آندی ہے، نماز پڑھݨ دی چس آندی ہے، ٹائم دی پابندی جو ہوندی ہے۔ بہرحال اللہ قبول فرماوے، جیڑھے تساں پہلے آئے ٻیٹھے وے، 5-10 منٹ چلو تساں کجھ سرائیکی آہدن کوڑی گھٹی بھرا ہے۔ مٹھیاں گھٹیاں تاں بھر بھر تے پورے رمضان وچ روزے رکھ تے رڄے ٻیٹھے وے شربت نال، روح افزا نال، جام شیریں نال، بزوری نال، شربت فولاد نال، فروٹے نال، جوسے نال، کھیرے نال۔ سوہݨے رمضان دی شان تاں ݙیکھ، جیڑھا روزہ نہیں رکھیندا، او وی پی پی پئے۔ حضرت جی مولوی حلوہ کھاندے۔ ڳالھ تاں قیامت تک ویسے انٹرنیٹ تے تھیندی پئی۔ میں عرض کریندا ساں، انہاں حاضرین دے، تے جیڑھے مولوی کائنی انہاں دے غلام خادم ہیسے، کدائیں موقع جو بݨ ونڄے تے حلوہ کدائیں سال 6 مہینے دے بعد نظرے، پورے رمضان شریف وچ حلوہ نظریا کائنی۔ کیونکہ عمران خان صاحب دی حکومت ہے، او آکھے مولوی واسطے نہیں پکیندے تاں اے وی نہ کھاویں۔ 2021 لڳا کھڑے عیسوی۔ اللہ تعالیٰ کرم فرماوے تے کتھائیں موقع بݨ ونڄے، جیڑھا جوان زمین تے کم کریندے، ناراض ہی نہ تھیوائے، آپ چا ݙکھائے، موقع بݨے تاں۔ جیلے زمین تے جیلے ٹکے ٻدھینن، مائنر کھٹینن، جانوریں دا کم کرینن، حلوہ کݙہیں مل ونڄے، آہدن مولویا تساں تاں مشہور ہیوے، رڄے کھڑے ہوسو ساکوں تھال ݙے۔ اللہ ڄاݨدے مولوی پلیٹ کھاوے تاں 10 منٹ لڳدن، اے کم والا تھال جو اڳوں آوے تے مولوی تے نظر بھنواوے، ولا جو مشاہدہ فرماوے، ککھ وی نظر نہ آوے۔ بس اللہ تعالیٰ کرم فرماوے، ناراض نہ تھیوائے، حقیقت ایہو ہے۔ حالانکہ جیڑھے بزرگ ہن، عمر رسیدہ ہن، حق تاں انہاں دا بݨدے، مولوی وی ہݨ حلوہ چھوڑن، اے کم والے چھوڑن، انہاں وݙیرے کوں کھواؤ۔ کولی غذا تاں ہے۔ اڳوں تہاݙی مرضی، میں تاں ٹھردا ٻیٹھاں۔ کجھ ایہو جہے لوک ہن جیڑھی شے توں چڑدن تے ولا کوئی کوئی ودنا چپ کرو، اندر دا ونڄݨ ݙیو۔ بہرحال میں عرض کریندا پیا ہم، اے انسان دی فطرت ہے، ٻئے تے اٹیک کرینوں۔ تے آپ نسے سمجھدے، اٹیک نہیں کرݨا چاہیدا۔ اگر اے چیزاں آ ونڄݨا چاہیدا، آ ونڄن تاں بسم اللہ پڑھ تے تناول فرماوݨا چاہیدا۔ سبحان اللہ۔ اے اولیاء انبیاء دی غذا ہے، انہاں دی مرغوب محبت فرمیندے ہن۔ کہیں کوں نشانہ نہ بݨاؤ، جیندے ہتھ دے وچ آ ونڄے، بسم اللہ کر تے ورتاؤ۔ سبحان اللہ۔ محبوب کریم رؤف الرحیم امام الانبیاء حضور دے غلام دی ڳالھ تھیندی پئی ہے۔ اڄ اللہ بہتر ڄاݨدے، کجھ علماء عید پڑھیے نے جیڑھے اساں جیہے سدھے سادے غریب علاقے والے غریب مولوی ہن تے جیڑھے حضور دے عاشق ہن اچے، انہاں آکھیا اساں اللہ کوں منݨے، رسول اللہ کوں منݨے۔ انہیں اڄ پڑھی ہے۔ انہیں کوں آکھیا نے ݙو خطبے کٹھے، انہاں آکھیا کملے تھی ڳئے، انہاں آکھیا، ݙو عیداں کٹھا تھی ڳیاں، کھیر دے وچ جو کھیر ملا ݙیو، کھیر کوں کیا فرق پوندے؟ سبحان اللہ۔ انہیں ڳالھ کھیر دی ڳالھ کیتی، انہیں آکھیا جو ہک عید ہوندی ہے ہک ثواب تے ݙو عید ہوندن ڈبل ثواب۔ بے شک۔ ول میں انہاں کوں عرض کرنا پیا، تہاݙا او وی سوہݨا ہے، تے میں آکھیا کھیر اچ کھیر ملا ݙیو تے اے وی سوہݨا ہے۔ سبحان اللہ۔ محبوب کریم رؤف الرحیم امام الانبیاء حضور دے غلام، آپ دے شہزادے روݨ پئے ڳئے، ڳالھ عید دی تھیندی پئی ہے، ایسے تاں جمعہ ہے۔ حضور فرمایا، الجمعۃ عید للمؤمنین، میں ڳالھ وی عید جمعے آلے دی کرنا ٻیٹھاں۔ فرمایا، الجمعۃ عید للمؤمنین۔ وݙیاں عیداں تاں ݙو ہوندین، عید الاضحیٰ تے عید الفطر۔ تے اے جیڑھا جمعہ ہے، اے مہینے چار دفعہ آیا کھڑے، تے مومن کوں رب اے تحفے عطا فرمائی کھڑے، تے ہر جمعے کنوں ٻئے جمعے تک رب سارے گناہ انہاں دے مکائی کھڑے۔ سبحان اللہ۔ محبوب کریم رؤف الرحیم امام الانبیاء حضور دے غلام آکھیا، میݙا دھیریں، ٹھیک ہے، میں اپݨے غلام کوں سݙینا، تساں پردہ کرو۔ پردہ کر تے ٻیٹھے، جا غلام ٻاہروں حجرے کنوں آیا کھڑے، آقا تہاݙے ٻالے دا آواز ہے۔ فرمایا، میݙے ٻال پردہ کیتی کھڑے۔ چلو ٻاہروں کھڑ تے حجرے کنوں، حضرت عبدالعزیز بن عمر سئیں فرمیندن، ٻاہروں کھڑ رہے تے ڳالھ ایویں ہے، میݙے مہینے دی تنخواہ چا آ۔ فرمایا، خیر ہے سوہݨا، ہݨ تاں گھدی ہے وے، پنج ݙیہاڑے تھی ڳئے۔ فرمایا، او خرچ تھی ڳئی ہے، میݙے ہک دھیریں آیا ٻیٹھن، اے فجر عید ہے، انہیں دے کتھوں کپڑے اساں سلے سلائے منگوے۔ سبحان اللہ۔ اے اڄ ساݙے خستہ پراݨے ٹاکی لڳے ہوئے، تھڳڑی لڳے ہوئے کپڑے، میں بادشاہ ہاں، متاں کوئی ٻیا ہی نہ جا۔ ملݨ آلیاں چھوہریں، ٻچیاں، لڑکیاں ملݨ آون، چنڳی ڳالھ کائنی۔ میں اپݨے ٻچے دا دل نی تڑیندا، توں تنخواہ چا آ۔ اڳوں جیڑھے کھڑیندے ہن بیت المال آلے، او وی عام بندے نہ ہوندے ہن، ولی ہوندے ہن۔ تے بادشاہ آہدے ہن، کتھائیں اساݙی کوئی ڳالھ تلے اتے تھیوے، جلدی کوئی فیصلہ کروں، اساکوں ہلوا ݙتا کرو۔ سبحان اللہ۔ سوہݨے آکھیا، تذکرۃ الاولیاء دے حوالے موجود ہے۔ سوہݨے اللہ دے ولی آکھیا، خادم جیڑھا بیت المال چوں چاوݨ ونڄے ہا پیسے، او آکھیا، سوہݨا، اڄاں پنج ݙیہاڑے تھی ڳئے، پیسے گھدے وے، او کر ݙتے وے خرچ، پنجویں ݙیہاڑے رہندن۔ اے آقا فرماؤ، اگر تساں پنجویں ݙیہاڑے رہ سڳدے ہو، زندہ رہسو تاں تنخواہ گھنسو۔ پنجویں ݙیہاڑے جیڑھے رہݨے پئے، تہاکوں پتہ ہے، میں زندہ رہ ویساں۔ آپ کوں وجد آ ڳیا، آپ تھرکݨ پئے ڳئے، زمین تے ڈھہہ ڳئے، ہوش کنوں بے ہوشی اچ آ ڳئے، وجد اچ، محبت اچ، اللہ دے محبوب دی محبت اچ آ ڳئے۔ بیت المال دا خزانچی خازن آہدے، نہ الاواں ہا۔ میں تکلیف سئیں کوں، آقا کوں، بادشاہ کوں ݙتی، ساری ساری رات مصلے تے کھڑدے۔ عمر سئیں دے بعد آپ دا ناں ہے۔ سبحان اللہ۔ ہی سب عمر بن عبدالعزیز ثانی آپ دا ناں۔ بے شک۔ آپ دا جیڑھلے وصال تھیوݨ پئے ڳیا، فرمایا نے، او میݙے بیٹا تے میݙے خادمو تے غلامو تے او سارے ممبران، میݙے واسطے نواں کفن نہ گھنائے، میݙا ݙو چادر ہک پئی پیا پیارا سا، او دھو گھنائے، ولا او ٻدھوا تے او کر تے او بھی دھو تے ݙٹھو۔ آپ کوں جݙاں غسل ݙتو نے تے کنڈ تے وݙے وݙے چھالے ہن، وݙے وݙے کالے داغ ہن۔ غسل ݙیوݨ والے بندے آکھیا، ہائے سئیں، ہݨ تاں بادشاہ پتہ نہیں اے کیا ہے۔ جیڑھا محرم راز خلیفہ ہا، انہاں آکھیا، جیویں وݙا عمر سئیں جیڑھا نا، اے عمر ثانی ہے، جیڑھا وݙا عمر سئیں ساری رات بوریا چا چا تے غریب دے گھر پڄیندا، 10، 10، 20، 20 میل تک، انہیں دا وی ایہو کم ہا، اے چا تے بوریا لوکیں دے گھر پڄیندن اپݨی کنڈ دے سر۔ بے شک، سبحان اللہ۔ اے بادشاہ ہن، دعا منگو اللہ تعالیٰ ملک پاکستان دے وچ وی جیڑھے ودن، اللہ انہیں کوں عقل سلیم ݙیوے۔ تے ول نتاں ایہو جیہے بادشاہ ݙیوے جو غریب جو ستا پیا ہووے، بوری ٻاہروں بادشاہ چا تے آیا کھڑا ہووے۔ بے شک، سبحان اللہ۔ محبوب کریم رؤف رحیم۔ ہک مولوی صاحب اتھائیں ٻیٹھے، او آہدن اڳے جیڑھا نہ کوئی مر ویندا ہا تے کفن چور کئی ہوندے ہن، کفن لہیندے ہن، ٻئے جو آندے ہن نال قلعہ وی بݨائی آندے ہن، اڳوں آپ سمجھ گھنو کیا کریندے۔ محبوب کریم رؤف رحیم امام الانبیاء احمد مجتبیٰ سید غلام آکھیا، جݙے ہوش آیا، اوئے خادما، خازنا، سئیں آکھی میکوں تاں ہک منٹ دا پتہ کائنی جو کیا خبر میݙے نال کیا تھیندے۔ بچہ میں ہتھ ٻدھے نا، ہنہیں کپڑے کوں دھوو چا تے عید تے پاؤ چا۔ ہݨ اساں آہدوں جیسا ہے، کیسا ہے، ویسا ہے، مولوی ہے، پیر ہے، ملک ہے۔ آہدے جݙوں آوے، کݙوں آوے، بس دٻار بھری۔ دٻار میں تاں ٻیٹھا ڈھڈ کوں، تے جیڑھے ݙیکھن گارا پھٹݨ پئے ویندے تے ولا مسجد دی چھت، مدرسے دی، گھر دی، کتھائیں کوئی فیکٹری دی لبیری پئی ہوندے تے نال ݙو ٻیاں ٹرالیاں مٹی جایا پئے ہوندے، دٻار دے وچ سٹ ݙیو۔ آپاں سرائیکی والے تے ٻیٹھے تے ہیں۔ تے بہاولپور دا اپݨا علاقہ ہے۔ تے مادری زبان سرائیکی ہے۔ ایں سانگوں میں دٻار دی تشریح کر ݙتی جو پتہ لڳ ونڄے دٻار کیکوں آہدے۔ ہݨ آہدن جیسا ہے، کیسا ہے، ویسے ہے، بس دٻار کوں بھری آؤ۔ نال مݙی پئی ہووے، اݙوں مکے تے ݙو چار ٹرالیاں ٻیاں سٹی۔ آپ رووݨ پئے ڳئے۔ ہک ٻیا حوالہ مختصر عرض کروں، نماز پڑھوں، ٹائم بالکل تھیوݨ والا ہے۔ مفتی اعظم دا جیڑھا سوال ہے، انہاں جواب وی عرض کریندوں۔ آپ جواب وی ݙتے تے سوال وی کیتے۔ سوال وی انہاں دا، جواب وی انہاں دا۔ حکمران ڄاݨن تے عوام ڄاݨے تے تساں ڄاݨو تے اللہ ڄاݨے تے رسول۔ سبحان اللہ۔ عید دا ݙیہاڑا، ہک بندے دے گھر 25 درہم پیا۔ اے اوہے سݨائے جو جیڑھے اللہ دے ناں تے والی دے بعد سݨݨ دے بعد ݙیوو وی سہی، اللہ کوں اللہ منو، خدا کوں خدا منو۔ فرمایا، میں او خدا ہاں، چاہواں تاں جیڑھا غریب ہے، اونکوں بادشاہ بݨاواں، اونکوں فرمایا جیڑھا گھندا پندا ودے، اونکوں بادشاہ بݨا ݙیواں۔ چاہواں تاں ول فرمایا، بادشاہ کوں فقیر کر ݙیواں، فقیر بݨا ݙیواں۔ بے شک۔ اگر اے منیندے ہیوے تاں ول انہیں اتے ول عمل ہی کیتا کرو۔ ہک بندہ اللہ دا ولی ہا، توکل اللہ کرݨا، متوکل ہا۔ متوکل دا معنی ہوندا، ݙیسے تاں کھاسوں، نہ تاں پاݨی پی تے گزارا کریسوں، چاہے دا روح تھیسے تاں خالی نمک چٹیسوں۔ کافی ݙیہاڑے دے پیسے کوئی 25 درہم کٹھے کیتونسی تے دروازہ کھڑکیا۔ عید دی رات ہئی، دروازے تے آپ تشریف گھن ڳئے تے نال ہمسایہ ہا۔ اوں آکھیا، یار میکوں بیماری دی وجہ کمزوری کنوں کم کائنی لڳا، ڈھیر سارے ݙیہاڑے تھی ڳئے، 10، 15 ݙیہاڑے، اوں رمضان ہا، روزے رکھے سے، ساݙے گھر کوئی شے کائنی، پاݨی نال گزارا کریندے کھڑے سے۔ کل عید ہے، کوئی ٻالے کوں چنڳا کھواوݨا چاہندوں، گھر پکا پیا ہووے تاں کجھ عطا کرو تاں ٹھیک ہے، مطلب دعا کرو۔ اے رمضان ہوندے ہن، اے روزے ہوندے ہن، اے شاناں ہوندے ہن، اے ایمان ہوندے ہن۔ ہݨ تاں بھرا دا پتہ کائنی۔ آپ فرمایا، ٹھیک ہے، توں رک، میں گھر وینا۔ گھر والی کوں آکھے، کھاݨا جو ہݨ ݙیوں، بچا پئے، کھادا ہویا انہیں کوں کھواؤں، لمبیا ہویا کھواؤں، جھوٹھ کھواؤں۔ او عید دی ݙیہاڑے اللہ ساکوں ہر شے ݙتی ہے، آپاں کنے ہر شے پئی ہے، لیکن اے ݙیکھ جو چوکھے اپݨے کنے درہم پن تھے۔ مئی صاحبہ آہدی، آپ دی زوجہ، اللہ دے ولی دی ولیہ زوجہ آہدی ہے، او اللہ دا ولی آ، کݙݨ دے جیڑھے درہم لکا لکا تے رکھے نہ رہ ڳئی، صرف 25 درہم اپݨے گھر پئے نی۔ تذکرۃ الاولیاء کتاب حوالہ موجود ہے۔ 25 درہم۔ آپ فرمایا، یکے میکوں چا ݙے۔ 25 درہم چا تے اللہ دی ولیہ، ولی دی زوجہ، رفیق حیات، ساری ساری رات مصلے تے کھڑݨ والی، محنت دی کمائی۔ اللہ دا ولی رات دی عبادت فرمینا ہا، ݙینہہ دی مزدوری کرینا ہا۔ محبوب جو فرمائے، اللہ سئیں فرمائے، کائنات دے وچ ہک تاں آمنہ دا لال میݙا حبیب۔ حبیب ہے، ٻیا جیڑھا حلال دی کمائی کھاوے، او وی میݙا حبیب ہے۔ سبحان اللہ۔ الکسب حبیب اللہ۔ آمنہ دے لال فرمائے، میں انا حبیب، فرمائے نے، ہک تاں میں اللہ دا حبیب ہاں، حبیب دا معنی ہوندے دوست۔ تے یکا انہیں توجہ رکھݨا۔ اللہ سئیں فرمائے، میں اپݨے حبیب کوں ݙینداں، جیڑھا وݙے حبیب کوں اللہ ݙیندے، او ایݙے حبیب کوں ݙیندا ہوسی۔ نیک کمائی ہووے، فرمایا او قبر دا نور بݨسے جیڑھا لقمہ کھوسے، حلال دی کمائی۔ ایں نہ ہووے جو مولوی ہݨ مدرسے the fund, مسیت the fund, تے سارا تغار تھیا پیا ہووے پچھے کندھ۔ مال جیویں جیڑھی شے واسطے آندے، اݙاہیں لڳݨا چاہیدا ہے۔ ہاں، کوئی مولوی ہو جائے، اوں کنے کئی شے کائنی، علماء فرمیندن، صرف خالی گھر ہے تے ٻیا کم ہی نہیں کریندا، آہدے بس ٻیٹھا ٻالیں کوں تے نماز پڑھاوݨے، ٻال پڑھاوݨے، ٻیا کوئی کم کائنی۔ ولا تے جیڑھا انہاں جائز خرچ روز ہے دا، او کر سڳدے۔ اے پہلے جتنا اللہ دے ولی بادشاہ یا اولیاء ہن، جتنا علماء ہن، انہیں دا ایہو طریقہ ہا۔ ہیں سانگوں انہیں دا مزاراں چمیاں پن، تے ہݨ والے جیڑھے مولوی ہن، ہیں سانگوں پریشان ہن۔ اے مال ݙو نمبر کھا کھڑدن تے اللہ سئیں فرمیندے، میں وی ول تہاکوں تنگ کرݨے ساری زندگی۔ اللہ دے ولی آکھیا، ڳالھ مکینوں، بندے کوں علاقے والے میرے خیال کوئی روزے رکھ رکھ تے ستے پن، تے کوئی کپڑے پسا تے سکون کریندے پن۔ میں عرض کیتے نا، ݙو عیداں علماء فرمائن جمع تھیا کرے، او آہدن مطلب ثواب ڈھیر تھی ونڄے، جمے نہ۔ بڑے سیاݨے لوگ۔ ڳالھ مکینوں، اللہ دے ولی آ، ولی تے ولی آ، پنجویں درہم جیلے چا تے جیلے ہمسایہ سامݨے کھڑا، حکم وی ہے جو جیں نال تساں رسے کھڑے ہووے، تہاݙا دشمن ہووے، تہاݙے علاقے دا ہووے، غریب ہووے، فرمایا، ہوں ویلے میں مردی ہے، غرور مکدے۔ تیݙا عشر، زکوٰۃ، فطرانہ، صدقہ، کوئی شے نکلے، حکم ایہو ہے پیا اللہ رسول دا، پہلے نال والے کوں ݙے، بعد وچ ٻاہر والے کوں ݙے۔ سبحان اللہ۔ فرمایا، دشمن کوں جیلے توں ونڄ تے ݙیسے، انہاں ہاں ٹھر ویسے، او وی تیݙی توں زیادتی کیتی کھڑی تاں تیکوں معاف کر ݙیسے، رب وی معاف کر۔ سبحان اللہ۔ ہݨ تاں گیم ہی ساری الٹی ہے۔ ہݨ جے توڑی 20 بندے کوں 2 سیر داݨے ݙکھیندے کائنی، کہیں دے ہتھ دے وچ ݙیندے۔ تے 22، 23 سال تھی ڳئن، کل میں عید تے وی عرض کیتا ہا جو اڄ تک فقیر کنوں اے کنے پچھا جو کتواں مݨ جیڑھا نا اے عشر دا نکلدے، تے 20، 30 فون آ ڳئن، کل وی اڄ وی ݙو ترے جو فطرانہ چوکھا ہے، فطرانہ چوکھا ہے۔ 2 سیر دے بارے پچھدن تے 19 مݨ اپݨے تے 20واں مݨ اللہ دے ناں تے، اݙے روح نہیں تھی۔ او جݙݨ کل سٹݨ ڳیا ہوئے، ہل واہ تے پاݨی لا تے زمین اچ چوکھا سٹیا وی 30 سیر یا مݨ، رب ݙتے 25 مݨ، 23 مݨ، 20 مݨ، کہیں دے لاہن 40 مݨ۔ اپݨا حال وی ݙیکھ تے میݙے رب دا کمال وی ݙیکھ، جیڑھا اتنا ݙے سڳدے، ول جیلے ناراض تھیا، ول گھن وی سڳدے۔ اور اللہ معافی ݙیوے، آہدن وݙی ہسپتال اچ چا ونڄو، 20,000 دا ٹیکہ، 50,000 the test, او لکھ وی ݙے، پتہ نہیں بچدے یا کائنا، ول جیڑھا کجھ مڈی حرام دی عشر، زکوٰۃ، فطرانہ، صدقہ، خیرات بچائی کھڑا ہوندے، رب ہک واری جلال اچ ہوندے، ول اتے لڳ ویندے، ول اللہ دی مرضی بچاوے تے بھاویں ہی مرض دے نال قبر اچ پڄاوے۔ او گھن گھن سڳدے جیلے گھنے۔ کہیں کنوں جیلے اتے راضی ماں جائے کوئی تھئی گھن گھدس تے ول ٹور چھوڑے تے معافی چا گھدس، ول وی بچ ڳئے۔ تے قبر اچ گھدو تاں ول کیویں تھیسی؟ اللہ سئیں فرمائے، ان اللہ لا یخلف المیعاد۔ فرمایا، جیڑھے کجھ میݙے حکم ہن نا، فرمان ہن، احکام ہن، میں سارے دی پچھ گچھ کرݨی ہے۔ فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ ڈھیر سارے آیات فقیر پیش کر سڳدے، منݨ والے کوں قرآن دا ہک لفظ وی کافی۔ میں سوکھیاں آیاتاں پڑھن آخری سپارے جو تہاکوں یاد ہی ہوندے۔ کیا تھیسے؟ فرمایا، رئی دے ہک داݨے دے برابر ثواب ہے تاں او وی جمع تھیندا پئے، کوئی گناہ عذاب ہے تہاݙے واسطے تاں او وی جمع تھیندا۔ رضا ہے تاں او وی جمع تھیندا پئے، ناراضگی ہے تاں او وی جمع تھیندی پئی ہے۔ ٹھرݨ اللہ دا تاں جمع ہے۔ فرمایا، اللہ دی ناراضگی ہے تاں جمع ہے۔ ڳالھ مکیندا پیاں۔ اللہ دا ولی فرمیندن، کیا تھیا؟ 25 جیڑھے درہم ہن، انہیں دی زوجہ چا ݙتا۔ درہم جیڑھے چا تے جوان ݙتے، اڄاں ادھا گھنٹہ نہیں گزریا، ہک بندے آ تے دروازہ کھڑکائے۔ ݙتے سی 25 درہم، جیڑھے پڑھے لوگ ہن، او ڄاݨدن، درہم جیڑھے ہن اوں ویلے او ہن چاندی دے۔ ادھے گھنٹے دے بعد بندے دروازہ کھڑکائے، ہک روایت اچ 25 درہم تے 25 دینار رب سئیں ݙیوائے۔ ٻئی اچ 50، 25 درہم جیڑھا انہیں دا مل، ہک درہم دا جیڑھا نا 25 درہم ہوندے ہن، او ہا سونے دا۔ دینار ہن سونے دے، رب دینار ݙیوائے، او اللہ دے ناں تے 25 جو ݙتے نا درہم، اللہ تعالیٰ 25 دینار ݙیوائے۔ دوستو، درہم کیندے ہن؟ چاندی دے۔ تے دینار کیندے ہن؟ سونے دے۔ ہوں ویلے جیڑھی انہاں دی قیمت لاڳت ہئی، ہک درہم سونے دا ݙیواں تے 25 ݙتے۔ اللہ سئیں فرمیندے، جیڑھا میݙے ناں تے اپݨا مال، اپݨی محبت، اپݨا عشق، میݙے رضا دی خاطر، ٹھرݨ دی خاطر خرچ کریسے، میں رب او ہاں۔ قرآن چ آندے، من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا، جیڑھا ہک ݙیسے میں 10 ݙیساں۔ صحابہ آکھیا، سئیں ایہو کجھ؟ فرمایا، نہ، یضاعف لمن یشاء، جݙݨ حساب نہ کریسو، دل نال چا تے ݙیسو، رب وی ول حساب نہ کریسے، ݙوڑے ݙیسے۔ سبحان اللہ۔ صحابہ آکھیا، نہیں حضرت، پچھوں مخلوق ہوسے تے اوکوں بڑا حرص ہوسے، جیویں اڄ کل تاں تھوڑا حرص ہے مال دا، پیسے کٹھے کرݨ، سونے چاندی وݙے بݨݨ دا۔ تساں فرمایا جو انہیں کوں ڈھیر حرص ہوسے مال دا، تے کجھ چوکھا تاں فرماؤ، چلو کجھ کڈھن تاں سہی، ݙیون تاں سہی۔ محبوب سئیں فرمایا، ہا ہا، جیڑھا ہک ݙیسے رب سئیں اوکوں 1 روپے دے بدلے 14 روپے ݙیسے۔ ٻئی جا تے جیڑھا ہک ݙیسے 70 ݙیسے، جیڑھا رمضان اچ ہک ݙیسے رب اوکوں 1000 ݙیسے۔ سبحان اللہ۔ تقریر تھی ڳئی، ٹائم اتے تھی ڳیا ہوسے۔ علامہ مفتی منیب الرحمن صاحب کراچی دے مشہور معروف ہن، انہاں دا اے اعلان ہے، حکم ہے اہل سنت بریلویاں کوں، جو جتھاں جتھاں خطبہ جمعے دا تھیوے، جیڑھی کمیٹی ہے رویت ہلال آلی، اوندے وچ ہک یاسین ظفر ہا، اوں آکھے کوئی خاص خبر کتھاؤں کائنی آئی۔ تے کمیٹی نے ٻہہ تے سعودی عرب دے کٹھے عید کر ݙتی ہے۔ تے سارے مولوی تے ساری عوام من گھدے، اللہ تعالیٰ جیڑھی عید جمعرات پڑھی تے قبول فرمائے۔ انہیں فرمایا کجھ لوگ او ہن انڈونیشیا، انہیں بعد کجھ ممالک ایہو جہے وی ہن، بنگلہ دیش، سری لنکا، انہیں اڄ عید پڑھی ہے۔ تاں دعا ہے جنہیں کل پڑھی اللہ انہیں دی قبول فرماوے، اڄ انہیں دی قبول فرماوے۔ لیکن انہیں آکھے جو کیا کرݨے، ہک روزہ قضا کرݨے۔ انہیں آکھے کل کوں جیڑھے علماء ہن، جیڑھے ݙو لفظ ڄاݨدن، اللہ عوام کنوں نہیں پچھݨا، انہاں کنوں پچھݨے جو اگر انسان کنوں، ہک مولوی کنوں، رویت ہلال کمیٹی دا چیئرمین ہا، تے ڈھیر دیر 11:30 وڄے رات دے تھی ڳئے، نندر کنوں آ تھی ٻیٹھے۔ تاں اساں اوندے واسطے دعا منگدوں۔ ساݙے علماء فرمیندن جو ایہو جہی وݙی غلطی کوئی مولوی نہ کرے، کوئی کمیٹی، کوئی حاکم نہ کرواوے۔ ساݙے منیب الرحمن دا حکم ہے، اعلان وی انہاں the internet تے ہے پیا، جو تمام عشاقان رسول، عوام وی تے علماء وی، اپݨے عشق دا ثبوت ݙیون جو ہک روزے دی قضا کرن، انہاں دی مرضی جݙݨ وی روزہ رکھن۔ انسان کنوں گناہ تھی ویندے، اللہ تعالیٰ معاف کر ݙیندے۔ انہاں دی کمیٹی دے اندر بندہ کھڑا جیڑھا مفتی یاسین ظفر ہے۔ او خود نال ٻیٹھا، او تے بس ایویں آکھ ݙتے نے 11:30 وڄے دے بعد۔ اللہ تعالیٰ کرم فرماوے، جیڑھا کجھ تھی ڳئے اللہ تمام کمیٹی دے گناہ وی اللہ معاف فرماوݨا ہے۔ تے تمام حاضرین دے معاف فرماوے، ایہو جہی وݙی غلطی کنوں اللہ تعالیٰ ہر کہیں کوں بچاوے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ انہیں سنت داری فرمائے، سنت۔